اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تا دو زبر تن تا دو زیر تن تا دو پیش تن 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 تو دو زبر تن تو دو زیر تن تو دو پیش تن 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 زا دو زبر زن زا دو زیر زن زا دو پیش زن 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 ذال دو زبر ذن ذال دو زیر ذن ذال دو پیش ذن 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 ذا دو زبر ذن ذا دو زیر ذن ذا دو پیش ذن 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 ثا دو زبر ثن ثا دو زیر ثن ثا دو پیش ثن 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 سین دو زبر سن سین دو زیر سن سین دو پیش سن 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 صاد دو زبر سن صاد دو زیر سن صاد دو پیش سن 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 دال دو زبر دن دال دو زیر دن دال دو پیش دن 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 ضاد دو زبر ضن ضاد دو زیر دن ضاد دو پیش دن ضن دن دن کاف دو زبر کن کاف دو زیر کن کاف دو پیش کن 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 قاف دو زبر قن قاف دو زیر قن قاف دو پیش قن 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 ہا دو زبر ہن ہا دو زیر ہن ہا دو پیش ہن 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 ہا دو زبر ہن ہا دو زیر ہن ہا دو پیش ہن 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 ہن